یک دو ماہ پیسر نبشتگیں غزلے لہتے مصرع واناں کہ وتا داں سر ببو واتر بکن گڑا گپ کن۔ وتا داں سر ببو واتر بکن گڑا گپ کن، مئے کد ءَ بیار وتا سر بکن گڑا گپ کن۔ وتا داں سر ببو واتر بکن گڑا گپ کن، مئے کد ءَ بیار وتا سر بکن گڑا گپ کن۔ چو ظاہرا و درہا سنگر و کمانداراں۔ چو ظاہرا و درہا سنگر و کمانداراں، وتی تہا وتا لشکر بکن گڑا گپ کن۔ چو ظاہرا و درہا سنگر و کمانداراں، وتی تہا وتا لشکر بکن گڑا گپ کن۔ او تو غم زدگ دل ءِ تیر وارتگیں سپاہی ئے۔ تو غم زدگ دل ءِ تیر وارتگیں سپاہی ئے، نگاہاں آگہیں سنگر بکن گڑا گپ کن۔ مصرعے کہ دو پد تہا کاں اے دنیا ما اشکتا درساں۔ دو پد تہا کاں اے دنیا ما اشکتا درساں، مئے پلیں رانی ءَ اندر بکن گڑا گپ کن۔ او زبیر ہمیشیں دپا و دلا چہ یکینے۔ زبیر ہمیشیں دپا و دلا چہ یکینے، اے گپا مردمے باور بکن گڑا گپ کن۔ و وتی تہا وتا لشکر بکن گڑا گپ کن، مئے کد ءَ بیار وتا سر بکن گڑا گپ کن۔ دے غزلے لہتے بند واناں کہ زندگی زندگیں ارمان چوشیں۔ زندگی زندگیں ارمان چوشیں، چوش کہ تئی لوٹگ ءِ اومان چوشیں۔ زندگی زندگیں ارمان چوشیں، چوش کہ تئی لوٹگ ءِ اومان چوشیں۔ و تو نزانتا کہ تو پاد بیائے پشی۔ تو نزانتا کہ تو پاد بیائے پشی۔ تو نزانتا کہ مئے دیوان چوشیں۔ و تئی گشان باز برا مارا گوشی۔ تئی گشان باز برا مارا گوشی، تبد ءِ دروشم اشیں، ساچان چوشیں۔ او عشق چہ گلہ و زنگاں پہکیں۔ عشق چہ گلہ و زنگاں پہکیں۔ اف منی جان، من قربان چوشیں۔ او مارا ہر رو مئے پتا وانینتا۔ مارا ہر رو مئے پتا وانینتا کہ تیاب ءِ مانا اشیں، توپان چوشیں۔ او وت وتی جند ءِ ورانیں ہوناں، وت وتی جند ءِ ورانیں ہوناں، کربلا گستگیں انسان چوشیں۔ او تئی زبیر ہر رو گوں دنیا ءَ اڑی۔ تئی زبیر ہر رو گوں دنیا ءَ اڑی۔ چوش نئیں دوست منی جان چوشیں۔ سلامت بات۔